علی پور ہک خوبصورت شہر ہے، لیکن ایں شہر دی ہک ڳالھ جیڑھی میکوں ٻہوں پیاری لڳی ہے، او اے ہے کہ ایں شہر دے مین بازار دے چار گیٹ ہن، جنہیں دے ناں خلفائے راشدین دے ناں تے ہن۔ بازار دے پہلے گیٹ the ناں ہے باب صدیق اکبر۔ بازار دے ݙوجھے گیٹ the ناں ہے باب عمر فاروق۔ تریجھے گیٹ the ناں باب عثمان غنی ہے۔ بازار دے چوتھے گیٹ the ناں باب علی المرتضیٰ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں موجود ہاں علی پور دے علاقے دے وچ۔ علی پور مظفر گڑھ دی تحصیل ہے۔ علی پور شہر دا تہاکوں وزٹ کریندے ہیں تے ایں شہر دی تاریخ دے بارے ڄاݨݨ دی کوشش کریندے ہیں۔ علی پور ہک تاریخی تے قدیمی شہر ہے۔ اے ضلع مظفر گڑھ دی تحصیل ہے۔ 1255 دے وچ بہلول خان لودھی اپݨے ہک قریبی رشتہ دار اسلام خان لودھی کوں اے علاقہ بطور جاگیر ݙتا ہا۔ اسلام خان لودھی دے پوترے آپس اچ لڑ پئن تے ایں علاقے کوں تقسیم کر ݙتے نے۔ ایں خاندان دے علی خان لودھی موجودہ شہر علی پور دی بنیاد رکھی ہئی۔ 1790 دے وچ نواب آف بہاول پور دے قبضے دے وچ اے علاقہ رہ ڳئے۔ اوندے بعد ملتان دے نواب مظفر خان ایں علاقے دے اتے قبضہ کر گھدے۔ 1818 کنے 1848 تک ایں علاقے دے اتے سکھیں دی حکومت رہ ڳئی ہے۔ 1849 دے وچ اے علاقہ انگریز حکومت دے قبضے دے وچ رہ ڳئے۔ 1869 دے وچ علی پور کوں ٹاؤن کمیٹی دا درجہ مل ڳئے۔ 1870 دے وچ پہلا گورنمنٹ ہائی سکول قائم کیتا ڳئے۔ 1928 دے وچ پہلا پولیس تھانہ قائم کیتا ڳئے۔ علی پور کالج روڈ ہک اہم ترین شاہراہ ہے۔ سارے دفاتر ہیں روڈ دے اتے موجود ہن۔ علی پور شہر مظفر گڑھ دی تحصیل علی پور دا تحصیل ہیڈ کوارٹر ہے۔ علی پور تحصیل ہک ٻہوں وݙی تحصیل ہے تے اے شہر وی ٻہوں وݙا ہے اور خوبصورت شہر ہے۔ ایں علاقے دے وچ جیڑھیاں قوماں آباد ہن، انہیں دے وچ سید، بخاری، نقوی، ہاشمی، بڈانی بلوچ، نیچ، گبول، گوپانگ، راجپوت، چانڈیا، سیال، ݙینہ، ڄام، ارائیں، ملک تے گھلو ہن۔ علی پور دے وچ ݙو گورنمنٹ کالج موجود ہن، ہک لڑکیاں واسطے تے ݙوجھا لڑکیں واسطے۔